۽ ناظرين هاڻي اوهان کي راندين جي خبرن بابت ٻڌايون ته آسٽريلوي وومين ٽيم پاڪستان کي پهرين ٽي ٽوئنٽي ميچ ۾ 8 وڪيٽس تان هارائي ڇڏيو آهي. بلڪل ناظرين اوهان کي ٻڌايون پيا پاڪستان 118 رنز اسڪور ڪيو، اميما سهيل 30، عائشه نسيم 24 رنز ٺاهيون، آسٽريليا جي ميگن اسڪاٽ 5 وڪيٽس ورتيون. اوهان کي ٻڌايون ته آسٽريليا ٽارگيٽ 14 اوورز ۾ 2 وڪيٽس تي پورو ڪيو، السلي 57، ايشليگ ڪارڊنر 30 رنز اسڪور ڪيون آهن. اوهان کي اهم خبر کان آگاهه ڪيون ته آسٽريليا وومين ٽيم پاڪستان کي پهرين ٽي ٽوئنٽي ميچ ۾ 8 وڪيٽس تان هارائي ڇڏيو آهي. آسٽريليا وومين ٽيم پاڪستان جي خلاف کيڏي هئي. اوهان کي ٻڌايون پيا آسٽريليا وومين ٽيم پاڪستان کي پهرين ٽي ٽوئنٽي ميچ ۾ 8 وڪيٽس تان هارائي ڇڏيو. پاڪستان 118 رنز اسڪور ڪيو. اميما سهيل 30، عائشه نسيم 24 رنز ٺاهيون. آسٽريليا جي ميگن اسڪاٽ 5 وڪيٽس ورتيون. اپڊيٽس معلوم ڪنداسين لائن تي موجود آهي ڪي ٽي نيوز جو اسپورٽس اينڪر مجاهد سولنگي. جي مجاهد ڪهڙا تفصيل آهن؟ جي صبا، ون ڊي سيريز ۾ پاڪستان کي وائيٽ واش ڪندڙ آسٽريليائي ٽيم اڄ ٽن ٽي ٽوئنٽي ميچز تي ٻڌل سيريز جي پهرين ميچ ۾ به پاڪستان کي تمام بري شڪست ڏني آهي. اٺن وڪيٽن تان پاڪستان وومين ٽيم کي شڪست ڏئي ڇڏي آهي. آسٽريليا جي وومين ٽيم اڄ پاڪستان وومين ٽيم جي ڪپتان بسما معروف ٽاس کٽي پهرين بيٽنگ ڪرڻ جو فيصلو ڪيو، جيڪو غلط ثابت ٿيو ۽ مقرره 20 اوورز ۾ پاڪستاني ٽيم صرف 118 رنز اسڪور ڪري سگهي، جنهن ۾ اميما سهيل 30 رنز جي اننگ کيڏي، عائشه نسيم 24، جويريه خان 16 رنز اسڪور ڪري نمايان بيٽر رهيو. آسٽريلوي ٽيم پاران ميگن اسڪاٽ جيڪو آهي سو شاندار بالنگ جو مظاهرو ڪيو ۽ 5 وڪيٽون حاصل ڪيون، جڏهن ته ايلسي پيري ۽ الانا ڪنگ جي حصي ۾ ٻه ٻه وڪيٽون آيون. آسٽريليا جي وومين ٽيم کي جڏهن 119 رنز جو ٽارگيٽ مليو ته انهن اهو ٽارگيٽ 13.4 اوورز ۾ صرف ٻن وڪيٽن جي نقصان تي پورو ڪري ميچ ۾ ڪاميابي حاصل ڪئي. ايليسي پيري 57 رنز جي اننگ کيڏي، ايشلي ڪارڊنر 30 رنز اسڪور ڪرڻ ۾ ڪامياب رهي جڏهن ته ٿيليا ميگرا ۽ ميگ لائننگ 14 14 رنز اسڪور ڪري نمايان بيٽر رهيو ۽ پاڪستان پاران ندا ڊار ۽ سعديه اقبال هڪ هڪ وڪيٽ حاصل ڪرڻ ۾ ڪامياب رهيو. اهڙي طرح سان پاڪستان وومين ٽيم کي آسٽريليائي ٽيم ٽن ٽي ٽوئنٽي ميچز تي ٻڌل سيريز جي پهرين ميچ ۾ اٺن وڪيٽن تان شڪست ڏئي سيريز ۾ ٻڙي جي ڀيٽ ۾ هڪ ميچ جي برتري حاصل ڪري ورتي آهي. جي مجاهد سولنگي تفصيل ٻڌائڻ لاء مهرباني.